نەخۆشەکان. باشە دکتۆر یەعنی با بە زمانێکی مەنتەق سەیری بابەتەکە بکەین. دکتۆر کەژاڵ دانێم بۆ دوای قسەکانی تۆ. یەعنی ئەگەر تۆ بە مەنتەق سەیری بابەتەکە بکەی. من کەسێکم ئاگام لە نە لە تەفاسیلی دینی هەیە لە بارەی ئەم دیاردەیەوە و لە بارەی مەوزوعی نوشتەوە نە ئاگاشم لە دنیا زانستێکەی دکتۆر خانی هەیە. من مرۆڤێکم لە پێناوی بەدیهێنانی ڕق و کینەی خۆم دوعایەک لە برایەکی بەڕێزەکەم بۆی کە زەواج نەکا دوعای بەستنی پێڵێن وەنیە؟ بەستنە شتی شتێکی وای پێڵێن وایە مامۆستا؟ داڵغە لێرە نییە نازانم دوعاو لێ نەکرابێ ئێ جنم تیای. ئا. باشە ئەگەر من لای فڵان شێخ بەناو شێخ و ئەوە دوعای بەستنە لە کچێکی یەکەم لە کوڕێکی یەکەم لە بازرگانێکی یەکەم ئیفلاس کا ئەمە نەمانی ئیشی خوا نییە یان بێڕێزی کردن نییە بە ئیشی خوای گەورە ئەی ئەی خوا وەزیفەکەی لە کوایە؟ ڕەحمەل دایک و باف. ئەو بەرسڤی گۆتەدا ئەو قسەی گۆتە گۆت تالی ئەو بەرسڤی هەر چتیە. وەنیە؟ بەلێ ئەڤ مەسەلەی مەسەلی سحر مەسەلی نوشتە مەسەلەکی زۆر خەتەرە هەم لسەر عەقیدە و بەهوەریە مرۆڤی موسوڵمان و هەم خەتەرە لسەر وەکی شەخس وەکی مرۆڤ و هەم خەتەرە لسەر جڤاک و کۆمەلگە. باش. خەتەرە لسەر عەقیدە مرۆڤی موسوڵمان، ئەو کەسێ گۆ پیویست ناکێ عالمەکی دین بێ، مامۆستێکی ئاینی بێ، هەرێ کولیە بخوێنێ حەوجە ناکێ ئەوقە مەسەلە. یەک تشتی ئەساسی بینگەهی ژیانا مرۆڤی موسوڵمان دە، لا الە الا اللە. باش. گۆتنا لا الە الا اللە موستەلزەماتێ وێنە، یانی گەرەک، ضروری، ب گۆتنا لا الە الا اللە کەس نینە زەرەر لمە بکێ الا اللە. کەس نینە نەفعەت لمە بکێ الا اللە. کەس نینە نەساغیکێ بدێ من الا اللە. کەس نینە شیفائەکێ بدێ من الا اللە. فە وەختێ گۆ ئینسانەک ئیعتیقادی وی چێ ببێ ئەو شێخە، ئەو مەڵا، ئەو ساحر، ئەو کەس، ئەو بناوی چ ئەو حیلەڤان، ئیمکان هەیە هێمبەری خودێ تەعالا بسەکنێ، ئەو تشتێ گۆ خودێ تەعالا بۆ من قسمەت کریە ئەو د وەجهێ ئەو قسمەت دە ڕاوەستێ، ئەوە عەقیدەی وی خەلەل هەیە. یانی ئەگەر تە بەحسی مەسەلێ مە دبێژن گرێدان ئەو مەسە موزوعی زەواج، یانی ئەگەر من خواست گۆ زەواج بکم و ئەگەر خودێ تەعالا قسمەت کردبێ من زەواج بکم لگەل ئەو کەچە ناوی خوا نسرینە شێرینە فاتیمەیە عائیشە ناوی حەز دکێ مومکنە ئینسانەکی بەهوەریا وینا ب لا الە الا اللە وەرێ ئیعتیقادی د مێژیی وی دە چێ ببێ ئنو ئینسانەک هەیە یانژی جنەک هەیە باعتبار کەسی گۆ مەوزوعی سحر دکەن علی ئەساس ئنو تێکلیک هەیە نابەینا شەیتانێن ئینس و شەیاتینێن جن ئەوە تێکلی دکەن ئینسانێ گۆ بکەوی ئیعتیقادێ دە گۆ ئینسانەک هەیە ئەو ئیشێ گۆ خوەدێ خوستیە ڕاوەستێنێ قسوری عەفو کەن ئەوە کافرە ئەوە موشریکە ئەوە بەهوەریای بو خوەدێ تەعالا نەدرستە دێمەک ئەوە خەتەرەکی زۆر مەزنە بۆ مەسەلی عەقیدە. خەتەرەکی زۆر مەزنە ژی بۆ کەساتیا وینا یەنی ئەمرۆ خودێ تەعالا تەکریما من کریە وەک ئینسان گەلەک مەخلوقاتێن خودێ تەعالا دڤی کەونی دە هەنە حەیوان هەیە دار هەیە جەماد هەیە بۆچ من موکەرەمترم لسەر ئەوقا مەخلوقاتێ خودێ تەعالا وەنیە؟ بەعەقل وەختێ گۆ من بەهوەری ئانی بوان مەسەلە دێمەک من حیجابەکی پەردەکی ستارەکی دانی سەر عاقل ئەو چەخ قیمەتی من و فەدڵی من لەسەر ئەو کەس نەما. هەم مەخەتەرتی و مەترسی ژی لەسەر جڤاک هەیە، ژبەر گۆ جڤاکەک ئەگەر بەهوەر کر بە ڤان مەسەلە، رابێ ملیارێ دۆلار، یۆرۆ سەرف بکێ ساڵانە بۆ وان کەسە، ئەوا جڤاکەکی پاشماییە، ئەوا جڤاکەکی بسەر ناکەوێ. کاکە بۆتە هشکەرە بێژم، بۆتە وازح بێ. جن دەرباس نابێ لاشێ ئینسانەکی وە دکتۆر وەکە پێکەنۆکیشی گۆت ئەو پێکەنۆکە گۆ دکتۆرژی گۆت بەهوەریە بۆ مە مومکن نینە جنەک دەرباس بێ لاشی ئینسان ژبەر گۆ جن غەیبیە ئەگەر ت بێژێ وەڵە من دیت من ئامۆزایێ خۆ دیت من کورئامی خۆ دیت جن د لاشی وی دەبوو بێ رەنگەکی دئاخڤی قسەکی دیت کرد پسمام دۆستۆ هاڤالۆ تو جاهیلی. Û min ji te cahiltir im bi mesaîlên tib. Destê wa kurê amozayê xwe bigire, here cem diktorekî nefsî, here cem diktorekî mix û e'sab, ewa hemû helî xwe heye. Nexe sukra sihr û cin û van sohbetê hana. Aqil nîmetî herî mezin e ku Xwedê Teala daye te. Qaîdekî me yê fiqhî heye, dibê, Îza axezallahu ma weheb, esqata ma ewceb. Eger Xwedê Teala hediye û diyariya xwe ku daye te stand, aqil e. Hinganê ew wacîbatê ku li ser te mefrûz in jî nah lazim in. Limêja, rojiya, heca, zik ew wacîbatê ku li ser însanê musulman pêwîst in, wextê ku ew aqil çû, Qîmetê ew mesele jî nema. Were însanek bi destê xwe xwe bixê bin ew sistema de. Sihr nîne. Sihr heqîqeta wê ne nîne. Sihr xeyal e. Min mamosteyê ayînî me û bere bê nebêje min mamosta di Quranî de hatiye. Birayê ezîz, cemîî ayatên ku sihrî behs dikin di Qurana pîroz de hemi heqîqet jê re nîne. Hemi xeyal e. Mêze bike li ayeta Qur'ana pîroz, wextê ku behsa wan sahirî ku di serdema Hezretî Mûsa bûn û wextî Fir'ewn. Ayet vê dibêjî, Qalû ya Mûsa, îmma en tulqî ew nekûne ewwele men elqa, yan tê darê xwe bavêjî, sihrê xwe bavêjî, yan min bavêjim. Hezretî Mûsa bersiv didî, Qale bel elqû, bel ilqû. Feîza hîbaluhum we isîyuhum yuxeyyelu îleyhî min sihrihim enneha tes'a. Darên wan e, werîsên wan e, ji wê sihra ku li ber çavê Hezretî Mûsa xeyal durist bûwe, ne heqîqet e. Dar heqîqeten nebû mar, werîs heqîqeten nebû mar. Mucerred xeyalekî li ber çavê Hezretî Mûsa çêbû, Mêze kir ku mîna me re. Ew xeyal pêwîst nake mamostekî ayînî bê. Arey ro Hindistanê zor kesî heye. Li Ewropa zor kesî heye ew mesele. Ama mirovekî zan bikî rizqekî Xwedê Teala bo min şiyandiye. Sahirek karî ew rizqe rawestênê muşrik e. Xwedê Teala sihetekî daye min. Însanek behwer bikî sahirekî karî ew sihet rawestênê min nesax bikî Muşrik e. Însanekî ku behwermend bê, ku Xwedê Teala nesîbek, qismetek minal bidê min. Ji ber ku minal qismetî Xwedê Teala, hin hene Xwedê Teala keça didê wan e û hin hene Xwedê Teala kur tenê didê wan e. Ew yuzewwicihum dhukranan we înatha. Hin jî kes hene Xwedê Teala keç û kur didê we. We yec'alu men yeşâ'u eqîma. Û hin kes jî Xwedê Teala mehrûm dike. Ew e îşî wî ye. Însanek zan bike ku însanek heye yan cinnek. Quwet û qudreta wî ne ziyadî quweta Xwedê Teala heye? Win bersiv bidin, ewa mu'min e wa muşrik e? Rast. هەنێ جار بۆ لایەنی ئینسانیە بۆ من ڕووداوێکتان بۆ گێڕمەوە کاتی خۆی لەم کوردستانەی خۆمانە ڕوویداوە من لە دەمی مامۆستایانی ئاینی مامۆستاکانمانم بیستووە لە یەکێک لە گوندەکانی کوردستان ئافرەتێک وەک باس ئەکەن ئەڵێن مارە بڕاوە لە کوڕێک پێش گواستنەوە کوڕەکە نزیکی بووەتەوە قسەی نەکردووە مەجالی داوەتێ و ئەمانە لە کوردەواری شاوە شتێکی قەدەغە بووە یعنی ئەگەر بڵێ وەڵا من مەجالم داوە لە ماڵەکەی خۆمان هاتۆتە نزیکم باوکی ئەی کوژێ پێش ئەوە بیگوازێتەوە بینیان تێکەچێت تڵاق کەوێتە بینیان ئەم ئافرەتە نازانێت بە چ زمانێ عایلەی خۆی تێ بگەیەنێ کەوا ئەم کچێنی لە دەست داوە. خوشکە کەژاڵ دکتۆرە خوشکی بەڕێزمە خوشکی بەڕێزمە. هاوڕێی سەردەمی زانکۆمە و ئەبێ ئەم قسانەمان تۆزی لە قبوڵ کە لەبەر بابەتەکە ناچارین. دەی ئەمە کچێنی لە دەست داوە بە باوکی ئەڵێ کچێنیم لە دەست داوە لەگەڵ ئەو ئەیکوژێ. بە خەڵک ئەڵێ هیچ زمانێ نییە بۆ تێگەیشتن، ناچار ئەم قەلەقیانە بێتە دڵەڕاوکێ لە ناخیا و خۆی ئەخواتەوە و بێ تاقەتە بێ و خەوی ناخۆشە بینێ و دەی ئەیبن بۆ لای مەلایەک. مەلای ئاوایەکان مامۆستا گیان ئەم کچەمان سحری لێ کراوە و جنۆکە چووەتە گیانیوە، ئەڵێ تەنیام کەنەوە لەگەڵی با گوێی لێ بگرم. مامۆستاکە کەسێکی زۆر ژیر ئەبێ. باش. ئەڵێ تۆ بۆچی وات لێ هاتووە؟ ڕاستم پێ بڵێ هاوکاریت ئەکەم. ئەڵێ مامۆستا ئەتوانی هاوکاریم بکەی؟ ئەڵێ بەڵێ. ئەڵێ ئەمە ئەمە قەزیەکەی منە. نە زینام کردوە نە هیچ. پیاوی خۆم بووە، حەڵاڵم بووە، بەڵام وازی لێ نەمنایە. لە ماڵی باوکما کچێنیم لە دەست داوە. دوایی تەڵاقمی داوە. ئیتر بە هەر زمانێ بێژمە ماڵ باوکم تەڵاق مەدەن. ئەم کوژن، عەفوەن، ئەم کوژن. ئەڵێ باشە هەرچیم وت ئاوا فێری ئەکا چی بکا. و ئەچێت ئەڵێ باوکیان ئەڵێ ئەڵێ ئەم کچەتان جنێک لە گیانایەتی وازی لێ نایەنێ. قورئان ئەخوێنمە سەری ئایسە خۆی دێتە گۆ ئەو قسانە خۆی فێری کردووە کاتێ دێتە قسە. Alê min be sê şêwe rizgar rizgare bim lêy û dereçim lêy. یان لە چاوی وە دەرەچم هەردوو چاوی کوێرەکەم، یا لە گوێی وە دەرەچم کەڕ یەکەم، یا لە دامێنی وە دەرەچم کچێنی لە دەسەدا. بە باوکیوان ئەڵێ ئەڵێ کاکە جنەکە لە کوێ دەرچێ حەزەکەی چاوی کوێر کەین؟ نەخێر. ئەڵێ نەوەڵ حەزەکەی کەڕ بوێ تا تایە؟ ئەڵێ لە دامێنیەوە دەرچێ کچێنی چییە؟ ئێمە شایەتی بۆ دەین کەوا لە جنۆکە وای لێ هاتوو. ئەڵێ هەر تەواو ئەی قەیچێکە مامۆستا گیان بەس تۆ بۆ خوا شایەت بە لە بەینمانا و ئەڵێ باش. ئەڵێ دەرچۆ دەرەچێت وەڵێ تەواو کچەنی لە دەست داوە و بیبەنەوە و نەجاتی ئەبێ. ئەمە یەکێک لە نمونە ئینسانیەکانە بەڕاستی یەعنی من ئەگەر بزانم کەسێک لێی قەوماوە درۆیەکی وا بکەم ئەیکەم بۆی بۆ ئەوەی حەلی کێشەکەی بکەین. دکتۆر تۆش نمونەیەکی لەو بابەتە. سەیدا یەعنی ئەگەر بۆ ئەگەر بۆ خێرێکی بکی ئەو ئینسان دە عەینی وەقت دە عەینی کات دە بەهوەریکی غەڵەت المجتمع دروست دکێ. باشە تۆ ئەم کچە بێتەلات چی لێ ئەکەی؟ سەیدا ئەو کەچک حەرامی نەکریە بۆ هشکەرە گریمان حەرامی کردووە. نا نا حەرامی نەکردووە. حەرامی نەکرووە. سەیدا ئەمە بۆت باسەکەم. من من گەرەک لەگەل ماڵبات دانیشم بۆ وا شەرحی بکەم ئەو ئاخر تۆ بۆ ساڵی 2024 ئەفەرمووی سەیدا ئەوەی کە من بۆت باسەکەم لە سەردەمێک بووە لەسەر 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 چوزانم وەرەقەیەک لەسەر چاوقرپانێک زەلامیان کوشتووە تۆ من بە ئەم یعنی دەرئی قەتلەکەی کردبێ لەبەرەوە ئەگەر بابەتی کوشتن بێتە ئاراوە مامۆستا پەنای بردوێتە بەر هۆکارێک بۆ ئەوی قەتڵەکە نەکرێ لانی کەم کچەکە نەکرێ. باشە باشە هیچ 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 شتێک هەیە دکتۆر هیچ شتێک یعنی هیچ دەقێک هیچ نووسراوێک هیچ حەدیسێک هیچ ئاەتێکی پیرۆز هەیە بۆی کە بڵێ لە سەتا یەکیش قەدەرێک بە بە سیحر ئەگۆڕێ لە سا یەکیش قەدەرێک بە لە ڕێی ئینسانێکی ترەوە ئەگۆڕێ. پێخەمبەر علیە الصلوە و السلام دبێژێ ئەو کەسێ هەرێ جەم ساحر بازەکی فەقەت سوئالی بکێ باش. بەس بۆ تەماشە و سوئالی بکێ دبێ لمێژ ژێ نایێ قەبوول کرن 40 رۆژ لن تقبل له صلاة اربعین یوما هەرێ بەس فەقەت سوئالی بکێ. بەس سوئال لەو کەسە بکە. سوئال زۆر باشە استطلاع. با بێینەوە شتەکان دەست خۆش استاذ. حدیث دووەم باش. حدیث دووەم پێخەمبەر علیه الصلاة والسلام دبێژێ من اتی عرافا فصدقه بما یقول فقد کفر بما انزل علی محمد ئەو کەسێ گو هەرێ جەم مرۆڤەکی ساحر ژێ بەهوەر بکێ دبێ ئەو کەسە کافر بوو بووی تشتێ گو لسەر حەزرەتی محمد علیه الصلاة والسلام داکەتیە ئەو تشتێ گو سەر محمد علیه الصلاة والسلام داکەتیە چیە؟ قورئانی پیرۆزە لا الە الا اللە ئەم دچم جەم شێخەکی جەم مامۆستەکی ئاینی بێ سەیدان بۆ من نیڤشتەکی دروست بکە نوشتون بێژن بەڵێ مەشە نوشتەیە. بۆ چارەسەرکردنا مشکلەکی یعنی باش. مشکلەکی من هەیە باش. کێشەکی من هەیە بۆ چارەسەر بکێ پێخەمبەر علیه الصلاة والسلام بێژێ من تعلق تمیمة فلا اتم الله له یعنی من دچم جەم شێخەکی نوشتەکی بۆ من درست بکێ بۆ کێشەکی من هەیە حەلی بکێ پێخەمبەر دبێژێ خودێ بۆتە حەلی نەکێ و حەدیثی پێخەمبەرە ئەو حەدیث ئەو حەدیث سەنەدی خۆ دەژی مەقالە هەیە یعنی سەنەدی خۆ دە یعنی علماء پێ داخفن حەدیثێکی صحیح هەیە پێخەمبەر علیه الصلاة والسلام دبێژێ من تعلق تمیمة فقد أشرك حدیثی صحیحە. بەڵێ ڕاستە. یعنی چی کوردێک بۆمان بکە یعنی ئەو کەسێ گۆهەرێ جەم شێخەکی جەم ئینسانێکی نوشتێکی درست بکێ بخۆڤە بکێ داڵەقێنێ بۆ خاتری گۆ کێشەکی وی مشکلەکی وی حەل ببێ پێخەمبەر علیه الصلاة والسلام دە حەدیثی ئەول دە ئێگۆ ئیشکالیگ سەنەدێ وێ دە هەیە عولەما ئین دبێژن زەعیفە پێخەمبەر علیه الصلاة والسلام بخۆ دعا دکت بێ یا ربی ئیشی وی تەمام نەبێ دە حەدیثی دووەم دە حەدیثی صحیحە پێخەمبەر علیه الصلاة والسلام بژێ ئەو کەس موشرکە. دەست خۆش بەس ئەبێ جیاوازیەک کاک دکتۆر ئەبێ جیاوازیە بکەین لە بەینی بابەتی ڕوقیە لەگەڵ بابەتی نوشتەیەک کەوا تەلاسم و شتی تیا بێ. باش. من وەکو خۆم یانی وتاریشم هەیە باسی ئەوەم کردوە کە قەولی ڕاجحی زانەکان ئەوەتانە نوشتە ئەگەر ئایەتی قورئانیش بێ ئیستفادەی نیە بەڵام غەیری ئەمە مەسەلەن ابن عباس و ابو قلابە و کۆمەڵێکی تر لە زاناکانی سەلەف پێیان وایە کەوا ئەگەر ئایەتی قورئان لە ناو کاغەز بنوسرێ ئیستفادەیە ئەگەرچی ڕەئیەکە ڕەئیەکی مەرجوحە بە نەصی تەفسیری ئایەتەکەی خوای گەورە فەرمی کلا اذا بلغت التراقی وقیل من راق ئەو ڕاقیە ابن عباس تەفسیری واکە ئەڵێ کەسێ بێ ڕوقیەی بۆ بکا بۆی ڕزگاری بێ. هەندێکی تر ئەڵێن من ڕاقی ئەوە هەندێک لە زاناکان ئەڵێن مەعنای تەبیبە دکتۆرە. مامۆستا ئەوە فەرقی هەیە لەگەڵ ئەوەی بۆ نموونە باشە ئا مەبەستم ئەوە مەبەستم ئەوەیە مەسەلەن ئەوەی ئەوەی کە جەنابە باسێکی ڕەنگە ئەو بابەتە بێ ڕەنگە ئەو بابەتە بێ مەسەلەن من ئەڵێم دڵم تەنگە دکتۆر ئەڵێ فڵان ئایەت هەیە بیخوێنە بۆ دڵ تەنگی یا تۆ بۆم بخوێنە بەس وەک ئەوەی کە بکرێتە چوارچێوەی وەرەقەیەکەوە بابەتی گۆمە بەحس دکەن بابەتی گۆمە بەحس دکەن بابەتی نوشتەیە من تشتێکی بنویسێنم و بیکەم بە خۆمەوە. بخۆڤە یانژی من لە گۆری باشە ملت دکتۆر بە بۆ سحر و باشە جن ئەو مەسەلە بە بکەم بۆ بۆ کورتی یەک یەک نوقتە بێژم جان جان یەک نوقتە بێژم ئێستا مە دبێژن ئەوە نینە. Lakin bere me emîn bin yanî. Min ew hez dikim emîn bim yanî. Gelek mamosteyên ayînî dibêjin hene. Bele. Yanî bo xatirê emanet min bêjim. Welakin hemû jî bê delîl. Ne axir seke xeyrî Hemû jî bê delîl dikin. Mamosteyê ayînî heye dibêjê cin derbasî laşê însan dibê û tehekûmî di laşê însan de dikê. Delîl, delîl nîne. Delîl nîye. Delîl nîne. Baş e. Lakin mamosteyê ayînî hene dibêjin. Ayetekî Qur'ana pîroz nîne. Delîl nîye bo hawray. Delîl سێکە بابەتی مەس یەکێکە لەو مەوزوعانەی کە خیلافی تیایە لە بەین زاناکانە ئایا مەسی جن بۆ ئینسان هەیە یان نا؟ تەفسیری صحیح بۆ ئەمە ئەوەیە کە خوای گەورە لە قورئانا فەرموێ فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشیطان الرجیم إنه ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون إنما سلطانه على الذين يتولونه والذين هم به مشركون ئایا سوڵتان مەعنای چیە؟ ئایەتێکی ترمان هەیە هەندێک ئەڵێن مەعنای مەس ئەدا سوڵتان بەپێی ئایەتەکەی تر خوا فەرمێ الذين يأكلون الربا لا يقومون إلا كما إلا كالذي يتخبطه إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. هەندێک لە زاناکان وا مەعنایان کردوە کە ئەوە مەسە بەڵام بۆ کێ بۆ کەسێ موشریک بێ بۆی شەیتان بپەرسێ ئەڵێن ساحرەکان مومکینە شەیتان بتوانن تەحەکومیان پێ بکەن غەیری ساحر بڵێ وەڵا موسوڵمانێ نوێژ بکا ڕۆژوو بگرێت جن ئەتوانێ بچێتە گیانیوە یا تەحەکومەکە یا لەسەر زمانی قسەکە هیچ بەڵگەیەکی لەسەر نییە. هیچ بەلگە سەر نینە بەس لەسەر ئەوە لەسەر کافر. بەینەما خودێ تەعالا بۆ مە دیار دکێ بێ جن و شەیتان ئیشی ویش بلی وەسوەسە نینە. من شر الوسواس الخناس گۆ وەسوەسێ ئینسان دە چێ دکێ گهیشتیە مەرحەلەک گهیشتیە مەرحەلەک ژ بۆ تەبریری مامۆستایên ئاینی ژ بۆ تەبریری ئەو مەوزوعە دناڤ جڤاک دە بکن دبێژن پێخەمبەر علیە الصلوە والسلام باش. بخوە سحری بۆ چێ بووە. باش. بۆ ئەو یەک من یەک یەک تشتی دبێژم. باش. من دبێژم سحری نینە سحری خەیالە و من دبێژم جن دەرباسی لاشی ئینسان نابێ تەحەکوم دلاشی وی دە ناکێ ئەو قەولی منە وەکی قەولی گەلەک عولەمائەیش وەلاکن قەولێ دووەم دبێژێ جن دەرباسی لاشی ئینسان دبێ تەحەکوم تێ ددکی وە سحری هەیە بۆ ئەو کەسی گۆ بەهوەرمەندی ئەڤ قەولەنە من عیلاجی دکم من من ئشکەرە دبێژم سحری نەما. Ji ber ku ew kesê ku dibêjê sihrî heye, delîlî wî ew e ku Pêxember eleyhî selatû weselam sihrî bo çêbû. Pêxember eleyhî selatû weselam sihrî xwe çon helî kir? Seyda çon helî kir? Bi Qul e'ûzû bi rebbil feleq we qul e'ûzû bi rebbin nas. Gelî musulmane, gelî cemaete. Xwe tê xwênî, nek bi rê raqî bot bixwênê. Cin derbasî laşê te nabê. Kes bi riya sihr ezyetî te nake. Welakin eger tu musirrî illa xeswa te sihrî bo te çêkiriye, Qul huwallahu ehed îşê te tewaw bû hewce nake ew mesele. باشە باشە ئەچمە لای خانی و دکتۆر ئەمە ئەمە مامۆسایەکی ئاینی گریمان بۆ منی نووسیوە لا الە الا اللە. لا الە الا اللە بەهو ئەم پێ بەهوەرمەندن نەجا ئەزێتم خۆ بەکێ. باشە من ئەم لا الە الا اللە ئەکەم بێرەمەوە. بۆ چ؟ ئەگەر لێی کەمەوە گوناحبار نابم هەر ئەگەر لا الە الا اللە بۆ چ بۆ چ دەدانیەوە بۆی کە خوا مەحفوزم کا بۆی کە بۆ بۆ ئەو مەبەستەی ئەو کاغەزە بەڵێ بە ئەو کازە خۆ خۆی تەعالا تە مەحفوز بکی ئەگەر دلی تە لا الە الا اللە سەر نەهاتبێ نەقش کرن حەز دکەی ڕاژی قورئانی پیرۆز بخۆ بەکە باشە یانی تۆ توانی ئەوە لێکەیتەوە مە نوشتەی ئەها تەواو. شینێ ئایەت الکرسی من پێ و.